سلام زخبركم تخاتلتي مدبات سينما سمرة كم ياللخم مدباتنا كم يالله أمو أبس زلنا أوان إن عزبون نسمعون زلنا نايت ألمت مسرح زرزر كاز ودا يكونن بوغندك تبعتيو يخون بوغندك أنستيو أزك خوون جنزي قبايو نيناي نبسنا ربحات راي متأمات موداتو صبغا يكونن أتو حتوي كايخون حتسيتخا نأتقبرو وطايتات زقل قلبات إيرا شغاق انداماتهم تساريقهم ليتنك أترنك يعرفو زتعارلو نزي حقو سلوب بلاش كتأفن كله ولا تمسع متخا آير جمكا أترهاتوخا آيرك مكاندو كابو حليفو دما أزن عزبو زلنا نفس خان نفس بصاي كانت في كام خادي متسا سلازي بغن عنا مخارز مسلوة يلن نابلنا نلومي آمد بنتايت مخروني يوناس كابدي سابا بجاخم مخروخم حاولين زبالنا إنا ملسيك قريمنا اللو زلنا سناي مكتتال أفكاريتي نبر يوديت مخانايو مس مخفات نايدوبات إرتران إثيوبيانيو ليلانا أبراما أبنداش هاينا تلالينا أنا أبدي سابا يزنبر سلزي علال نظازمنا نبدي سابا كخيد مستبقسكو أمو أنا دما مسها خيد أو بيت سبار لني تبلني ويوغر هلبا حراي تباهلنا نبدي سابا بحنساب نخيد أدي سابا مسأتناقن كابخا لومي فلت صباح مسخايز خون تبلني أنا دما أيتقاون كوان بدحرزي أنا مسدراي نسادما مسدرا بتليفون ليلا نمسرت دحر جزية تنسي قات منا أنتو خانة بسنكيناي من قدي تنسي أي كتسألن كيدو مالتيو أتتسأقم كوين النزلو حجي أنا زي فلتون لعلي حاد عمت إذا عاركي مالتيو ديت أبعد إنجليز مزنا برسب ركب جميراس حجي ورح عسر تخلطة نكمر عواكمت مدب تجيروم بعلال كابسب سمعي بزربا مسحتت كوا قل زعفا أنا مسخا كنبر أي كألني مس أموي زلاليت النودي كمرو عيلة كاب جزا وزيعة ناتا جزا حيزا تركب كم زي كتب لن كلا دما قربا بتي أبزلوه عويلايا تفانيتني أنا دما مسدرانا تلالينا كنبك عيلين دا تمكحكوس كم زي كتقبرني بلي بدلي انتايو نقرني مسبالكوا أنا ودعي مسخا بك أتبلني أنا زي حسب كوس لزنبرة بوزح جزيون مسمحازوتي مسوموي كالرخبية تبلنمو بلي نمخي الرخبني انتي ليا تعبي النس لزنبرت قرب طرطارة جيراني رئيم كم زي مسبلة النس معيتيك وقازات أرسل زي كالكو تليفونا منتلا نتودي كمرعوازة حسب زلو دوي لي رخبومو كلت عامت مسايز التقمت أتبخانا يقل سلوم حجي قديدو النزلو يحواتان بيت سابان اندا دولو نمنتاي نوعو تنقرو عدلا سير كالا يبلن اللو حجس فرح خمانا حدير الليسي بوليس روك حبر بجاهم مخروخم حابني إلو نالو يوناس كبدي سابا نذهب نعمل سدما سعبنا كان أغرب لكم ينام زخبركا يوناس حونا صبق يرخبكان صبقونا يقبركان قداي كابمت انتي زغلص كالنا زحبا كالنا انتزي هالو استردينا له كي حسب كايون زي مدب كايون بصقطي زمدنا قطيموكا انت نعيون اي حسمني نيلكا انت وصع قال نسيتي ادنغيصوكا وي ونصاط برتيعوكا محص انت حفتنا تقبلكايو نستوسني غزي دما امناي تخرشم حدار صنيحكا حفتناون انت بحق فتاتكا انت كم ترانزيس كتقمل كادله كابدو برابا كساب اديس ابابا عجباتكا ابديس ابابا دما متحدرتخا كوينا طرايزي كونون زرخا تقبلا كتعكوخ جميرا نيرا انت بفقاد املاح غنا يقصلان نزلو هلو كنتاتكم بمغنزاب اتيز تنصل دقي انت زولد نقصالنت حداركم محجز نيرو زبل مرداتاون يبلنان ابوتاتنا كمسلو لغوتات قديدا انتايو صقما ام منفحا ايكونن ام منفحا ام منتيدا ام مطبحا يبلو نيرم قدايكم دما صقمو ام عقابو زيكونس ام جماريو زغبركا يوناس حونا فقادنيا انتو خوين كان زن سعبا حتوتات كتملسلنا مفتنا اذا حفتنا يوديت مخانايو نمن امينا كاب غزا زوصت يمسلكا قدمينا بعرات مديابكا حلوف تاريخ كتصنع فتين كادونيركا صوتاو ركب كتفصمون كلخم تخئلوتات انسن صعبيناتون كميز بلا مرداتا نيروا
ንቐጻልነት ጉዕዞ ስደትከ እንታይ ጽጽቢታትን መደባትን ነይርዋ ቁጠባዊ ዓመታት ካን ጠለባታን ተዛማድዶ ነይሩ ቀብጠርጠርን ኮሸምሸምን ገዲፍካ ኣብ ልዕሊኻ ዝነበራ ክብርን ሓልዮትን ክትመዝኖ ፈቲንካ ዶ ትፈልጥ ዝኸበርካ ዮናስ ብሰንኪ ግርህነት ነዘን ዘቕረብናልካ ሕቶታት ዘልዓልካየንን ዝሓሰብካለንን ኣይትመስለን ሳዕቤናቱ ድማ እንሆ ናብ ፍትሕን ባእስን በፂሑ ሞራላዊ ሓስያ ዘስዕብ መፍልላይኩም ጥራይኳ እናተጸልአስ ኣብ ዝገደደ ስድራቤታዊ ወጥሪ ድማ ኣቲኻ ኣብ ዝቐደመ ናብ ዘይጽኑዕ ሓዳር ዘእተወካ ጌጋ ውሳነ ከይኣክል ድሕሪ መፍልላይኩም ብስጭት ዘስዓቦ ክኸውን ዝኽእል ንህይወትካ ኣብ ሓደጋ ዘእቱ ነገር ፈጢርካ መቕረባ ድማ ኣብ ከበባ ከም ዘእተውኻ ሓቢርካና ብዝኾነ እዛ ቀዲምና ዘቕረብናዮ ሓሳባት ሓፈሻዊ መረዳእትኻ ንምዕባይ ዘቕረብካዮ ነይሩ ሕጂ ግን ናብቲ ዝደለኻዮ ምኽሪ ክንኣቱ እዚ እንህበካ ምኽሪ ንዓናውን ኣጋጊኹምኒ ከይትብለና ምእንቲ ካልኦት ክኢላታትን ሰብ ተመክሮን ተወኪስካ የሓይሽ ዝበልካዮ ክትመርጽ ንላቦካ በመጀመርያ ድሕረይ ሳዕሪ ኣይትብቆላ ዝዓይነቱ ጌጋ ስለ ዝፈጸምካ ብጌጋኻ ተኣመን ሓውኻ ወላ እንተበደለ ሕማቕ ክፍደ ኣይውሓጠልካን ስለ ዝኾነ ስድራ ቤት መባእስትኻ ዝኾነት ጓል ዮዲት ምዃና እንተ ተቐየሙልካ ኣይትሓዘሎም በመቕጻል ቀዳማይ እቲ ምስ ዮዲት ኣቃይምካ ዘሎ ጉዳይ ኣስፊሕካ ብዘይምሕሳብ ብስምዒት ተደፋፊካ ከም ዝገበርካዮ ብምሕባር ንሙሉእ ስድራ ቤትን ዝያዳ ዝተሰምዖ መቕረባን ብወግዒ ይቕሬታ ሕተት ካልኣይ ኣብ ልዕሊ ሓፍትና ዝወረደ ሞራላውን ኣእምሮኣውን ሃስያታት ንምድህሳስ ተመጣጣኒ ዝበልካዮ ብዓቕምኻ ናይ ገንዘብ ወይ እውን ናይ ዕድላት ካሕሳ ኣቕርብ እዚ ማለት ልዑል ናይ ደገ ባህጊ ክህልዋ ስለ ዝኽእል ንዕኡ ክትረኽበሉ ትኽእል መንገድታት ሓሰውሶ ምባል ኣገዳሲ እዩ ሳልሳይ እዛ ቀዲምና ዘቕረብናዮ ኣማራጺታት ክኸውን ምዘይክእል ድማ እዛ ጓል ናይ መርዓ ዕድላት ስለ ዝተሰብረ ብመንገዲ ንጹሕ ዕርቂ ካብ ዘይትፈልጦ መልኣኽ እትፈልጦ ሰይጣን ከብ ዝበሃል ሓዳርኩም ክትቅጽሉ እንተዝፍተን እውን ክልተ ስድራ ቤታት ዘፋቕር ንኽፋእኩም ዝሽፍንን መጻኢኹም ዘጸብቕን ምኾነ ንብል ብተወሳኺ ዮናስ ቀጻሊ ማዕባለይታት እንተሓቢርካና ዓቕምና ዘፍቅዶ ተወሳኺ ምኽሪ ከም ዘይድበቀልካ ከነረጋግጸልካ ንፈቱ ንመላእ ስድራ ቤት ድማ ጽቡቕ ዕድል እናተመነና ክንሰናበት ቅድሚ 2 ዓመት ዝጀመረ ምሕዝነት ኣለና ንሳ ፍቕሪ ዝፈተነትን ብዕድመት መርሓንንያ እንተኾነ ካብ መፍቃራ ኣዓገተነን ንፍቕሪ መስሓተት ኳግን ነዲራ ኣይኮነን ብፍቕሪ ብምሕዝነት እውን ክንቅጽል ፈቃደኛ ከም ዘይኮነት ሓቢራ ርሕቓትኒ ድሕሪ ገለ እዋን ከዓ ናብ ዝተፈላለየ ቦታ ክንንቀሳቐሲና ማራጭ ኒቕንሎሞ እንታይ ትምኽሩኒ ዝበለና ኣርዓዶም ካብ እጓንዳ እዩ ዝኸበርካ ኣርዓዶም እቲ ዝበለጸ ንስኻ ክትገብሮ ትኽእል ነቲ ኩነታት ምቕባል እዩ ምኽንያቱ ንምንታይ ከምኡ ዓይነት ስጉምቲ ወሲዳ ኣይትፈልጦን ኢኻ ፍቕሪ መበገሲ ናይቲ ንዘለዓለም ትኸዶ ጉዕዞ ምዃኑ ንስኻ እውን ትስሕቶ ይመስለናን እዛ መሓዛኻ እውን ናብ ከምዚ ዝበለ ንመዋእል ዝጸንሕ ዝምድና ክትኣቱ ዘይተዳለወት ክትከውን ትኽእል እያ በሰልኡ ዘይሃሰሰ ቁስሊ ፍቕሪ ዘለዋ ክትከውን ትኽእል እያ ምስቲ ኣብኣ ዘለካ ልዑል ፍቕሪ ከምዚ ክትሰምዕ መሪር እዩ እቲ ሓቂ ንሱ እንትኾይኑ ግና እንታይ ይገበር ነቲ ኩነታት ተቐበሎ ክንብለካ ከለና እቲ ጠንቂ ንስኻ ዘይምዃንካ ተረዲእና ኢና ኩሉ ካብኣ ዝተበገሰ እዩ ንኣብነት ሓደ ሰብ ዝፈትዎ ዓይነት መኪና ኣላ ንበል መርቸዲስ ወይ ካልእ ጥቀስ እቲ ሰብ ሓረርቱን ሕልሙን እቲ ዓይነት መኪና እያ ግና ንዕኡ ከግዝእ ዝኽእል ገንዘብ ሲትረፍ ጭል ትብል ሳንቲም ዘይብሉ ሱእን ሰብ እንተኾይኑ እቲ ፀገም ናይታ መኪና ዘይኮነስ ናይቲ ሰብ እዩ ምናልባት እዛ መሓዛኻ እውን ነቲ ናይ ዘለዓለም ዝምድና መዐደጊ ዝኸውን ገንዘብ ዘይብላ ክትከውን ትኽእል እያ እቲ ተመሳሳልነት ተረዲእካ ክትከውን ተስፋ ንገብር ዝምድና ዝዕደግን ንዕኡ ንምዕዳግ ድማ ውሽጣዊ ገንዘብ የድልዩ ማለት ኣይኮነን እቲ ተመሳሳልነት ኣብቲ እተፈጥረ ኩነታት እዩ ምኽንያቱ እቲ ፍልሊ ብኣኻ ዘይተወሰነን ንምምላሱ ክትገብሮ እትኽእል ነገር እውን ዘይብሉ እዩ ኣብ ርእሲኡ ዝተፈላለዩ ተመክሮን ዕድመን ዘለኩም ኢኹም ድሕሪ ገለ እዋን ድማ ናብ ዝተፈላለዩ ቦታ ክትንቀሳቐሱ ኢኹም በቲ ዝቐረብካዮ ሓሳብ ተሰማሚዕኩም ፍቕሪ ጀሚርኩም ነርኩም እንትትኾኑ እውን ህይወትኩም ክብዝ ዝበለ ምኾነ እዚ እቲ ጂኦግራፊካዊ ዘይመቀዳው ዝበሃል እዩ ንነዊሕ እዋን ብቦታ ምፍልላይ ነቶም ብባህጊ እተመርዓው ሰብ ኪራን ከይተረፈ ፀገም ክፈጥር ይረአዩ ነዚ ክሳብ ሕጂ ዝተጠቕሰ ነገራት ኣብ ግምት ብምእታው እታ ዝሓሸት መረጃ እታ ተተርፈካ ነቲ ኩንነት መቕባል
እዚ እተዝመረረ መንገዲው እንተኾነ ክትከዶለካ በአ ኮነ በቲ ኩነታት ኣይተማረር ንስኻ ዓብ ሰቢኻ ብሩህ መጻኢ ዝጽበየካ መንእሰይ ፍቕሪ ዝዘርኣሉን ዝሕፈሰሉን ዓብ ግራት ዝጽበዮ መንእሰይ ብምዃንካ ኣብ ቅድሚኻ ናብ ዘሎ ሰውሒ ገጽካ ኣማዕዱ زخبركم زخبركن انتخاتلتي سينما سمر نايلومي مدبنا أبزي كنزازمينا كم تقدمنا زحبرنا يو أبزغط المدبنا حداش مدب كان اللاليكم كنجمر سلازغنا زلكم حسابات كم مهب أتقطبو لايك and سبسكرايب دما أيترسعيهم بلو أبزغط المدبنا إنا كان الرخب كساب شعو سلام